ساری جائیداد، کوٹھیاں، مال نہ وی ہووے تاں وی اللہ دی خصوصی نعمت ہے۔ تو اگر صاحب جائیداد ہووے، مالدار ہووے، حاجی سݙیجے، غازی سݙیجے، نمازی سݙیجے، تہجدی سݙیجے، بزرگ ہووے، کوٹھیاں آلا ہووے، کاراں آلا ہووے، لوکاں دے ہاں عزت ہوویس، مقام ہوویس، دبدبہ ہوویس، رعب ہوویس، سب کجھ موجود ہووے، ایمان نہ ہووے، کسی کھاتے دا کوئی نہیں۔ اصل اس دنیا دے اتے عزت تے وقار ہے ایمان آلے بندے دی۔ اگر ایمان ہے، عزت وی ہس، وقار وی ہس، اللہ دے ہاں قربت وی ہس، سب کجھ اس کول موجود ہے۔ اگر ایمان نہیں تاں اللہ دی قسم ہے، ایہو جہے بندے دا جہان وی کوئی نہیں۔ جݙاں اے جہان ہی ایسے بندے دا کوئی نہیں، تاں او انسان، انسان رہ نہیں سڳدا۔ اللہ فرمایا ہے، أولئک کالأنعام بل هم أضل۔ اے مثل جانوراں دا ہے، جانوراں توں وی وت اللہ اڳے گھرا ݙتے، بل هم أضل، اے جانوراں توں وی ڳیا گزرا ہے پیا۔ کیونکہ جس ہیئت، جس شکل، جس ترتیب، جس مقام نال اللہ جانور کوں پیدا کیتے، او اپݨی اس جانور آلی حیثیت دے اتے برقرار ہے۔ ویکھو، مثال دے طور تے جانور دی ادا ہے گھا پٹھا کھڑ کے کھاوݨا۔ اے انسانی ہک جانور دی ادا ہے، اپݨی جانور دی ہک فطرتی اپݨی صلاحیت ہے۔ اگر جانور ٻیٹھا وی ہووے، تساں اوندی بندری دے اندر ونڄ کے گھا پٹھا پا ݙیو تے جتنا ہی تھکا ہوسی، اٹھی کھڑسی تے اٹھ کے کھاسی۔ اپݨی فطرت کوں اس نہیں چھوڑیا۔ جو چیز اللہ اس دے اندر رکھی ہے، او اسی چیز دے اتے برقرار ہے، اسی دے اتے قائم ہے۔ لیکن انسانی فطرت دا تقاضا، انسانی بنیاد، انسانی ماخذ، انسانی جوہر جیڑھا ہے، او ہے توحید دے اتے مبنی۔ لیکن اس انسان توحید آلی چیز کوں چھوڑ ݙتے، اپݨی فطرت توں وی ہٹ چکا ہے، تاں اے جانوراں توں وی ڳیا گزرا ہے۔ تاں اللہ فرمایا، جس دل دے اندر ایمان نہیں، تاں أولئک کالأنعام، اے مثل جانوراں دے ہے، ڈھوراں دے ہے۔ حالانکہ ویکھݨ ہی تاں او انسان ہے، ویکھݨ ہی تاں او خوبصورت انسان پیا نظردا ہے، خصلتاں وی انسان آلیاں ہنس، اداواں وی انسان آلیاں ہنس، سب کجھ انسان آلا ہے، لیکن اصل مبنی ہے مدار ایمان دے اتے۔ او ایمان موجود نہیں تاں اللہ فرمائے، جانور دا جانور ہی ہے، اے انسان وی نہیں۔ جانور کے، بلکہ جانور توں وی ڳیا گزرا ہے۔ تے جنہاں لوکاں دے اندر ایمان آلا جوہر پیدا ہویا ہے، جنہاں دے دل دے اندر ایمان آلی مضبوطی قائم ہو ڳئی ہے، اللہ دی قسم ہے، وت اللہ انہاں دے تذکرے قرآن مقدس دے اندر کر ݙتے کہ جنہاں لوکاں ایمان دی مٹھاس چکھی ہے، جنہاں لوکاں ایمان دی لذت چکھی ہے، جنہاں لوکاں ایمان دی حلاوت چکھی ہے، او لوگ پھاسی چڑھݨا تاں برداشت کر ڳئے نا، تتیاں ریتاں دے اتے لیٹݨا تاں برداشت کر ڳئے نا، اپݨے وطن کولوں بے وطن ہووݨا تاں برداشت کر ڳئے نا، اپݨے ماں پیو دے دھکے تے جدائیاں کھاوݨا تاں برداشت کر ڳئے نا، لیکن انہاں لوکاں اپݨے ایمان دے سودے نہیں لائے۔ تاں اللہ رب العزت فرمایا کہ او ایماندارو، خیال رکھائے، ایمان ہک ایہو جیہا جوہر قیمتی ہے تہاݙے اتے، اور ایمان دی وجہ توں تساں لوکاں دی عزت تے وقار ہے۔ اگر تہاݙے اندر ایمان نہ ہویا تاں نہ میرے جہان اچ تہاݙے ہاں عزت تے وقار ہووݨی ہے، نہ میں اللہ دے ہاں تہاݙی عزت تے وقار ہووݨی ہے۔ اس ڳالھوں ایمان دے سودے نہ لا، ساری دنیا دے سودے لا ݙے، لیکن اپݨے ایمان کوں برباد نہ کر۔ ایمان آہدے کس کوں ہے؟ کیا چیز ایمان ہوندا ہے؟ ایمان کوئی بݨی جڑی ہوئی چیز ملدی ہے؟ ایمان ہے اللہ نال امید ہووے، اللہ نال آس ہووے، اللہ تے توکل ہووے، ٻدھی چھٹی دا مالک اللہ کوں سمجھ، مشکل کشائی، حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک اللہ کوں سمجھ۔ جیڑھیاں خصوصیات اللہ دی ذات دے ہن، او اللہ دے اتے پابند کر ݙے، تے جیڑھیاں خصوصیات انساناں دی ہن، او انساناں نال رکھ۔ اللہ آلیاں صفتاں مخلوق کوں نہ ݙے، تے مخلوق دے خاصے اللہ نال توں نہ لا۔ اس دا ناں ایمان ہے۔ اللہ تے امید ہووے، اللہ تے آس ہووے، اس کوں آہدن ایمان۔ تے جتھے ایمان آئے، وت اگرچہ سکے پیو وی کیوں نہیں مخالفت کیتی، تاں وی رڑے چٹ میدان، آکھے نے، ابا، تہاکوں تاں چھوڑ سڳدے ہیں، لیکن ایمان کوں اساں نہیں چھوڑ سڳدے۔ اللہ رب العزت تاں واقعہ بیان کیتا ہے چند نوجواناں دا۔ اڄاں ݙاڑھیاں انہاں دیاں پھٹدیاں پئیاں ہن، اڄاں تاں جوانیاں ہݨ پئے چڑھدے ہن، ٻڈھڑے وی کوئے نہ ہن، پکی عمر دے وی کوئے نہ ہن۔ تے پتر وی انہاں دے ہن جیڑھا بادشاہ دیاں کچھاں چ ٻاہوݨ آلے ہن، جیڑھے بادشاہ کوں مشورے ݙیوݨ آلے ہن، جیڑھے بادشاہ دے کٹھے راہوݨ آلے ہن۔ تے مشورے گھندا ہا بادشاہ انہاں کولوں کہ ݙسو، اے معاملہ کینج حل کرݨا چاہیدا ہے؟ لیکن انہاں دے پتراں دے دلاں چ جݙاں ایمان آیا ہے، وت انہاں اپݨے پیواں کوں جواب ݙے ݙتا ہے، لیکن ایمان توں پچھے نہیں ہٹے۔ تاں اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، تیرے کول توں آ کے آہدن توں ساکوں چند، ساکوں ݙسا ݙو او اصحاب کہف والے کون ہن؟ آ میرا پیغمبر، میں ݙساں ݙو اصحاب کہف والے کون ہن۔ فرمایا، نحن نقص علیک نبأہم بالحق۔ میرا پیغمبر، میں ݙسداں تہاکوں، سچ سچ بیان کرینداں کہ اصحاب کہف والے لوگ کون ہن پئے۔ نبأہم، میں اللہ خبراں ݙینداں تہاکوں، میں حقیقت ݙسینداں۔ اللہ مسئلہ وی حل کر ݙتے۔ ݙو اگر میرا محمد وی غیب ڄاݨدا ہوندا تاں میکوں بیان کرݨ دی ضرورت نہ پوئی ہوندی۔ تے ݙوجھا مسئلہ وی ہا، اللہ حل کر ݙتا ہے۔ ݙو اگر کوئی میرے سوا ہر مقام تے حاضر ناظر ہوندا تاں وی میکوں قرآن دیاں آیتاں نازل کر کے رسول کوں تعارف نہ کرواوݨا پوندا۔ لہذا ہر جگہ تے حاضر ناظر ہووݨ والا وی خاصا میرے اللہ دا ہی وی، تے ہر ہک دی پردیاں دے وچوں سݨنا وی خاصا میرے اللہ دا ہی وی پیا۔ اس ڳالھوں آ میرا سوہݨا، اساں تیکوں ݙسیندے ہیں ݙو اصحاب کہف والے کیڑھے لوگ ہن پئے، کیہو جہے لوگ ہن پئے۔ میرا پیغمبر، انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ انہم فتیۃ، میرا پیغمبر، او جوان ہن، ٻڈھڑے شڈھڑے کوئی نہ ہن، جوانیاں پئے چڑھدے ہن، تے آمنوا بربہم، اپݨے رب نال ایمان گھن کے آئے ہن۔ اپݨے اللہ کوں آکھانے، اللہ، ساݙی ٻدھی چھٹی دا مالک وی توں ہے۔ اللہ، ساݙیاں مشکلاں کوں حل کرݨ والا وی توں ہے۔ اللہ، ساݙے ݙکھ سݨݨ والا وی توں ہے۔ ساݙیاں مصیبتاں کوں ٹالݨ والا وی توں ہے۔ اے ایمان گھن کے آئے نا، آمنوا بربہم، اپݨے رب نال ایمان گھن کے آئے ہن۔ تے ایمان کن گھن ڳئے؟ فزدناہم ہدی۔ انہاں دا ایمان ودھدا ہی رہ ڳئے، گھٹݨ اچ نہیں آیا۔ جتنیاں وی مصیبتاں تے تکلیفاں آئن، ایمان مزید ودھدا رہ ڳئے۔ اگر انہاں کوں دھمکیاں وی ݙے ݙتیاں نے کہ اساں تہاکوں سولیاں چڑھا ݙیسوں، تہاݙیاں ٹنگاں اتاں چا کریسوں، سر تہاݙے تلے لٹکا چھوڑیسوں، تاں وی تساں اپݨے ایمان کوں چھوڑا کوئی نہیں۔ اگر انہاں کوں دھمکیاں ݙتیاں نے، اساں تہاݙے سر وی قلم چا کریسوں، تاں وی ایمان ایمان توں پچھے نہیں ہٹے۔ اپݨے پیو وی دھمکیاں ݙتیاں، اساں اپݨے گھراں چوں کڈھ چھوڑیسوں، تاں وی ایمان توں پچھے نہیں ہٹے۔ اپݨے مامیاں تے ملویراں وی آکھیا ہے، تساں ساݙے نال جڑدے کوئی نہیں وے، اساں تہاکوں وت وی گھر چوں کڈھ چھوڑیسوں، ٻلیسوں تہاݙے نال کوئی نہیں، اساں تہاݙے مرݨے پرݨے تے وی کوئی نہیں آوݨا، تہاݙے نال ساݙا تعلق وی کوئی نہیں آوݨا۔ وت وی انہاں دے ایمان گھٹے نہیں، بلکہ زدناہم ہدی، مزید ہدایت انہاں دے اندر ودھدی ڳئی، ودھدی ڳئی، ودھدی ڳئی۔ اللہ مسئلہ سمجھا ݙتا ہے، جتھے ایمان آ ونڄے، اتھے پیو وی پچھے رہ ونڄن تاں کوئی حرج نہیں ہوندی۔ جتھے ایمان آ ونڄن، اپݨے استاد وی پچھے رہ ونڄن تاں کوئی حرج نہیں ہوندی۔ جتھے ایمان آ ونڄن، شاہ ویندن تاں ونڄݨ ݙے، قریشی ویندن تاں ونڄݨ ݙے، ملک ویندن تاں ونڄݨ ݙے، سردار ویندن تاں ونڄݨ ݙے، نواب ویندن تاں ونڄݨ ݙے، مہر ویندن تاں ونڄن، اپݨے کھݙے لڳن، ساکوں کوئی ضرورت کوئی نہیں۔ اصل ڳالھ ایمان دی ہے، جتھے اللہ نال امید ہو ونڄے، اتھے جاناں ونڄن تاں کوئی ڳالھ نہیں، اولاداں ویندین تاں کوئی ڳالھ نہیں، وطن ویندن تاں کوئی ڳالھ نہیں، نواب ویندن تاں کوئی ڳالھ نہیں، سفید ݙاڑھیاں آلے ویندن تاں کوئی ڳالھ نہیں، شاہ صاحب ویندن تاں کوئی ڳالھ نہیں۔ اصل ڳالھ ایمان دی ہے، جیندے دل اچ ایمان ہے، اللہ دے ہاں اوندا مقام ہے۔ جیندے دل اچ ایمان نہیں، اللہ دے ہاں اوندا مقام کوئی نہیں۔ جیندے دل اچ ایمان ہے، اللہ دے ہاں وی قدر ہے، اللہ دے ہاں وی وقار ہے، اللہ دے ہاں وی رتبہ ہے۔ تے جیندے دل اچ ایمان نہیں، اگرچہ ابراہیم دا پیو کیوں نہ ہووے، تاں وی جہنم دا ٻل بݨسی۔ جیندے دل اچ ایمان نہیں، اگرچہ نوح پیغمبر دا پتر کیوں نہیں، تاں وی ٻݙ کے مر ویسی۔ جیندے دل اچ ایمان کوئی نہیں، محمد رسول اللہ دا سکا چاچا کیوں نہ ہووے، وت وی جہنم دا ٻل بݨ ویسی۔ اس ڳالھوں جیندے دل اچ ایمان آسی کݙاہیں گھٹسی نہیں، ایمان اوندا ݙکھاں تے وی ودھدا رہسی۔ ایمان پچھے ایمان والا کݙاہیں نہیں ہٹ سڳدا۔ کسے دیاں ڳلاں ڳلوچھاں تے ایمان والا پچھے نہیں رک سڳدا ہوندا، اپݨے ایمان دا ڈنکا ضرور وڄیسی۔ اس ڳالھوں انہاں دی اے حالت ہے میرا پیغمبر، تے جݙاں او نکھڑے آئے نا، تے بادشاہ انہاں کوں مہلت ݙتی ہئی کہ خبردار، تہاݙی عزت پئے رکھدے ہیں، تے وت وی میݙے مشیراں دے پترو، تہاݙی عزت پئے رکھدے ہیں، وت وی میرے نال راہوݨ آلاں دے پترو۔ لہذا چنڳی ڳل انہیں، مہلت انہیں، سوچ گھنو ہݨ۔ اگر تساں اے سوچاں کوئی نہیں، تاں ڳل یاد رکھو، اساں تہاکوں معافی کوئی نہیں ݙیوݨا۔ جݙاں عدالت لڳ ڳئی ہے، سامݨے کھڑا کر ݙتا ڳئے نوجواناں کوں۔ او نوجوان جیڑھے نکھڑے ہوئے ہن پوری مخلوق کولوں، اپݨے خاندان کولوں، جݙاں کھڑا کر ݙتا ڳئے انہاں کوں، تے دل تھوڑا دھڑکݨ لڳا ہے۔ اللہ کے فرمایا، وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض۔ جݙاں سامݨے کھڑا ݙتے، بادشاہ وی ٻیٹھا ہے، نال پیو وی اوندے ٻیٹھن انہاں ٻچیاں دے، نال مخلوقاں وی تیار کھڑین۔ ݙیکھاں ویندے آئے ݙو چند نوجوان بادشاہ دی مخالفت پئے کریندن، پیو ݙاݙے دے مذہب کوں چھوڑی کھڑن۔ ہݨ ویندے آئے ݙیکھاں انہاں نال کے تماشا ہوندا ہے۔ وت آخر نوجوان ݙوہیں تھوڑا ہک دل ایویں دھڑکݨ لڳ ڳیا کہ پتہ نہیں ہݨ تماشے ویکھݨ آلے کے کریسن ساݙے نال، اے بادشاہ کے کریسی۔ اللہ کے کیتا، ربطنا علی قلوبہم، میں انہاں دے دل دے اتے اپݨی رحمت دی مٹھی نال قابو کر کے مہر چا لائی۔ ہلو نہیں او جوانو، گھبراؤ نہیں، ایمان تے اپݨے قدم ثابت رکھائے، ایمان دے اتے پکے رہ ونڄائے، ایمان دے اتے پختے تساں رہ ونڄائے۔ اساں مہر چا لائی تاکہ کہ نہیں انہاں دے دل تھوڑے جہے کھٹکے نہ پئے ونڄن، ہلݨ وی نہ پئے ونڄن، تڑپھݨ وی نہ لڳ ونڄن۔ اللہ مسئلہ سمجھا ݙتا ہے، ایمان دی حامی توں چا بھر، بھاویں سولیاں تے چڑھیسن، تاں وی اساں اپݨی رحمت دی مٹھی تیرے ایمان کوں ہلݨ نہ ݙیسوں۔ ایمان دی دھاڑ کر، ایمان دی دھاڑ کر، بے ایمانی دی دھاڑ نہ کر۔ اگر ہک چیز غلط ہے تاں اوکوں غلط آکھ، اگر ہک چیز پیغمبر دی شریعت دے خلاف ہے تاں اوکوں سراسر غلط آکھ۔ اگر ایمان والی چیز ہے تاں وت گھبرا نہیں، کمزور توں ضرور ہے، غریب ضرور ہے، مسکین ضرور ہے، لیکن جݙاں تیرے دل وچ ایمان ہے تاں وت ݙر نہیں۔ اگر اصحاب کہف والاں دے دلاں کوں اللہ مضبوط کر سڳدے تاں تیرے میرے دل کوں ضرور مضبوط کر سڳدے۔ اے اوندا وعدہ ہے۔ اساں جیڑھے اس وقت انہاں دے، ربطنا علی قلوبہم، اساں انہاں دے دلاں دے اتے ربط لا ݙتا، اپݨی رحمت دی مٹھی دے اندر انہاں دے دل اساں لائے لائے، جیویں موسیٰ دی ماں دا دل تڑپھݨ لڳ ڳیا۔ جݙاں موسیٰ علیہ السلام ماں دے پیٹ دے وچ ہن تے فرعون آرڈر کیتا ہا، جیڑھا وی بنی اسرائیلیاں دا ٻچہ پیدا ہووے، اگر پتر پیدا ہووے تاں فوراً ذبح کر ݙیو، زندہ نہیں چھوڑݨا۔ تے اگر دھی پیدا ہووے تاں اوکوں زندہ چھوڑ ݙیوائے۔ موسیٰ علیہ السلام دی ماں پریشان ہئی، پتہ نہیں ہݨ کے ہوسی۔ تاں جو اللہ رب العزت پتر ݙے ݙتا۔ اس وقت وی دل اوندا تڑپھݨ لڳ ڳیا۔ اللہ رب العزت وت وی دل دے اندر الہام پا چھوڑا، گھبرا نہیں او موسیٰ دی ماں، پریشان نہ ہو، غم نہ کھا، دل کوں دھڑکݨ نہ ݙے، توں رڄ رڄ کے اپݨے پتر کوں دودھ پلیندی رہ ونڄ، چمدی رہ ونڄ، ایکوں کپڑے پویندی رہ ونڄ، محبت تے پیار فل ݙتی رکھ۔ لیکن جݙاں خوف آوی تاں ہݨ انہاں کوں پتہ لڳ ڳئے، وت انج کر، صندوق ہک لکڑ دا بݨوا چا، صندوق لکڑ دا بݨوا کے اوکوں تیار رکھ۔ جس ٹائم تیکوں خوف ہووے نا کہ فرعونیاں دے شرطاں کوں پتہ لڳ ڳئے جو اتھے وی کوئی لال پیدا ہویا ہوئے، تاں وت اپݨے پتر کوں انج کرے، اس صندوق دے وچ چا پاوے، اتوں تک تاکیاں وی بند کر ݙیوے، بند کر کے اپݨی دھی دے سر تے رکھوا کے دریا دیاں موجاں چ ݙے چھوڑے۔ باقی تیݙا ساݙا وعدہ ہو ڳیا، پتر اڄ ساݙے ہتھے چھوٹا پئی ݙیہدی، لیکن جݙاں اساں ݙیساں نا واپس، اس وقت سکھڑا پتر تیکوں نہ ݙیسوں، نال رسول بݨا کے وی ݙیساں۔ اے توں ساݙے حکم دے اتے عمل ضرور کرے۔ جس ٹائم موسیٰ علیہ السلام دی ماں کوں اے خطرہ ہویا نا لائق کہ ہݨ اتھوں انہاں کجراں کوں تھوڑی تھوڑی بو آوݨ لڳ ڳئی، جو اتھاں ہی کوئی ٻچہ پیدا ہوئے، اس وقت موسیٰ علیہ السلام دی ماں اس صندوق دے اندر موسیٰ علیہ السلام کوں پا کے اتے صندوقڑیاں اتے پھٹے لا کے اپݨی دھی کوں سر تے چوا کے تے آکھݨ لڳی، ونڄ او میری دھی، ونڄ کے ایکوں دریا دیاں موجاں چ سٹ آ۔ سٹ ݙے ایکوں موجاں دریا دے اندر۔ تے نال نال اے کرے ویہدی ونڄے، ݙیکھ صندوق ویندا کتھے ہے۔ اوہی نال نال دریا چ لڑھا ݙتو صندوق، تے موسیٰ دی بھیݨ کنارے کنارے تے ویہدی رہ ڳئی، ترچھی نگاہ دے نال کہ ݙیکھاں صندوق ویندی کتھاں ہے۔ اللہ انج موڑ ݙتا صندوق کوں، صندوق اتھائیں ڳئی جتھے فرعون ودا ہا، سیر سپاٹے کریندا اپݨے باغ اچ۔ تاں جو بی بی آسیہ نال ودی ہئی، صندوق نپوایوس، کھولن صندوق کوں تاں معصوم ٻچہ ہے تے او چوݙویں دے چن توں وی زیادہ سوہݨا ہے۔ کیونکہ اللہ خود فرماندے، اساں موسیٰ دے منہ چہرے دے اتے محبت دا لڑ سٹ چھوڑا ہا۔ ٻچہ ویسے معصوم ہوندے، پیغمبر تاں اوہے معصوم تے سوہݨا ہوندے۔ وت اللہ وی محبت اتے موسیٰ دے چہرے تے پاتی۔ جوں ہی کھولیو نے تاں بی بی آسیہ آکھݨ لڳی، ساݙا پتر تاں ہے کوئی نہ، تے کیوں نہ ہووے، اسی کوں پتر بݨا گھنوں۔ اگر پتر نہیں تاں وت کݙہیں موقع تے ساکوں کم آسی، غلام چا بݨساں۔ فرعون آکھݨ لڳا، لڳدا انج ہے جو بھئی اے کوئی ہے خطرے آلا ٻچہ۔ آکھے، نہیں نہیں، اتنے اڳے ماری کھڑے تے ہک کے کریسی۔ بہرحال انہاں رکھ گھدا، ماں کوں ونڄ کے ݙسایا کہ اماں، جیندے ݙر کولوں صندوق کوں سٹا ہاسے نا دریا اچ، تے اڄ چاتی وی تیݙے پتر کوں اوہو کھڑے۔ موسیٰ دی ماں دا تھوڑا دل کمبیا۔ اللہ فرمایا، اتھاں وی ربطنا، اساں آپ موسیٰ دی ماں دے اتے مہر لڳائی ہے رحمت تے قدرت دی مٹھی دے اندر لے لے، گھبرا نہیں، ساݙے نال وعدے ہن تیرے، مخلوق نال نہیں، اساں جو آکھ ݙتے تاں اساں واپس کریسوں۔ مسئلہ اللہ سمجھایا ہے۔ جتھے ایمان آ ونڄے نا تے ایمان والے ݙردے نہیں ہوندے۔ تو اگر تھوڑا جیہاں طبعی انہاں دے دل وچ ݙر آوݨ ہی لڳ ونڄے تاں میں، اللہ فرماندے، میں انہاں دے دل کوں ہلݨ نہیں ݙیندا ہوندا، مضبوط کر لیندا ہوندا، میں آپ پختہ کر کے رکھ ݙیندا ہوندا۔ اے وی نوجواناں دے جیڑھے کھڑے ہوندے نا پھٹے تے سامݨے، تختے دے سامݨے تے ساری مخلوق آئی پئی۔ تے اس وقت انہاں دے دل وچ تھوڑے جیہے ایویں کھٹکے۔ اللہ فرمایا، ربطنا علی قلوبہم، اساں مہر لا ݙتی انہاں دے دل دے اتے تاکہ کھٹکے نہیں، قابو ہو کے رہون۔ اڄ وی تاں ایہو ہے نا۔ انہاں وی آکھیا کہ بادشاہ دے کوئی نویں مسئلہ کڈھی کھڑا۔ نوجوان ہو کے تے پیو ݙاݙے دے مذہب دی مخالفت کریندے کھڑا۔ نوجوان ہو کے تے وقت دے بادشاہ نال ٹکر پئے ݙیندے۔ اے ہݨ تک انہاں بزرگاں کوں مسئلہ سمجھ نہیں آیا۔ اے ہݨ نوجواناں کوں سمجھ آ ڳئے جو بتاں دے اڳوں نہیں جھکیندا ہوندا، قبراں تے نہیں جھکیندا، مزاراں تے نہیں جھکیندا، صرف اللہ دے اڳوں جھکݨا جائز۔ اڄ وی قوم وچ ایہا بربادی آ ڳئی۔ بادشاہ، ہݨ تک تاں مسئلہ سمجھ نہیں آیا، اساں کݙے کہیں کول سݨا ہی نہ سے۔ ساری زندگی سݨدے رہ ڳئے کہ بادشاہ، جیندے نال ہی نکاح کیتی ونڄو ہو ویندے نے۔ اے ہݨ نواں مسئلہ آ ڳئے جو جیڑھا بے دین ہے، خدا دے قرآن دا دشمن ہے، جیڑھا رسول دی سنت دا دشمن ہے، اوندے نال نکاح نہیں ہوندا، اتھے بدمعاشیاں ہوندی۔ اے کوئی ہݨ دا مسئلہ نہیں، اللہ قرآن وچ بیان کیتے، ولا تنکحوا المشرکات۔ اے مومنو، خیال رکھے، مشرک دی نکاح چ عورت نہیں گھننی تساں۔ کنا شودا کوئی چونڈھی لڳا لڳ ویندے نے۔ ہائے، اے کوئی مسئلہ، بچو، اے مسئلہ ایݙا وݙا مسئلہ ہے۔ اللہ دی قسم ہے، سارے قرآن دی تصدیق چا کر، ہک اس مسئلے دا انکار چا کر، کافر بݨسیں، مسلمان نہیں بݨ سڳدا توں۔ اے کوئی چھوٹی ڳالھ نہیں۔ اس ڳالھوں لوکاں کوں نویں لیلا مسئلے ݙسدے، نویں نہیں، جب تک حرام توں نہ بچسیں، عبادت ہی قبول کوئی نہیں وی۔ ساری زندگی سجدے ݙیندا رہ، ساری زندگی روزے رکھ، ساری زندگی نمازاں پڑھ، تے وت وی توں کریں قل خوانیاں، کریں توں تیجے، کریں توں چلیسویں، کریں توں یارہویاں، ہیں؟ کریں توں 10 محرم کوں چاول پکا کے دیگاں پکاویں نیازاں دیاں، تے وت وی مسلمان ہور تیرے نال تاں ہندو کے رہے پیا۔ وت وی توں دفاع کریں توں بادشاہ، کوئی حرج نہیں، کوئی حرج نہیں، حرج نہیں۔ جیڑھا رسول دے دین کوں مٹاوݨ دے چکراں دے اندر ہے، جیڑھا بندہ اتنا ہی چاہ کے حرج کوئی نہیں، اے اپݨا ولا نکاح پڑھاوے، کلمہ پڑھے۔ اے کوئی مذاق نہیں کہ جو کجھ تیری زبان وچوں آوے تے توں کڈھی ونڄ، جو کجھ تیرے دل وچ آوے بکواس کیتی ونڄ۔ شریعت دے خلاف کسی مسئلے دی اجازت نہیں، ذرہ برابر وی وچ دخل اندازی ݙیوݨ دی۔ جتھے مسئلہ ہے اتھے مسئلہ رکھ، جتھے ڳل منݨ دی ہے اتھے من، جتھے نہیں منݨ دی ساری دنیا چھوڑنی پووی، چھوڑ ݙے، کوئی ڳل نہیں۔ ایویں ڳل ہے یار؟ اے شودا کے ہوندے؟ نہیں بادشاہ، ہݨ تک تاں اساں جنازے وی پڑھدے رہ ڳئے۔ اے ہݨ تک تاں ساکوں پتہ نہیں لڳا، اے کوئی نویں مسئلے آ ڳئے۔ اللہ نہیں قرآن وچ آکھا، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ اے قرآن دا مسئلہ نہیں۔ جیڑھا تے قرآن دا مسئلہ نہیں، او ذرا اپݨے ایمان دی ولا اصلاح کرے۔ قرآن دے ہک حرف کے، ہک زبر زیر پیش دا وی اگر کوئی انکار کرے تاں اسلام وچ نہیں رہ سکدا۔ اس ڳالھوں اللہ رب العزت کے فرمایا، ربطنا علی قلوبہم۔ اساں انہاں دے دلاں دے اتے آپ ربط لا چھوڑا ہا۔ اساں اپݨی رحمت تے قدرت دیاں مٹھیاں چ انہاں دے دل لائے لائے ہن۔ تے جݙاں پچھݨ لڳیو، اوئے ݙسو تاں سہی، میں بادشاہ دے مخالفت کیوں پئے کریندے ہو؟ میں جنہاں دی پوجا کرینداں، انہاں دی مخالفت کیوں پئے کریندے ہو؟ تے ݙسو تہاݙا رب کون ہے؟ اس وقت کھڑے ہو کے آکھݨ لڳے، ربنا رب السماوات والأرض۔ او بادشاہ صاحبا، ساݙا رب او ہے جیڑھا آسماناں دا وی رب ہے تے زمین دا وی رب ہے۔ ساݙا رب او ہے جیڑھا ٻدھی چھٹی دا وی رب ہے۔ ساݙا رب او ہے جیندی اتے وی سلطنت ہے تے تلے وی سلطنت ہے۔ اتے وی آرڈر اسی دے چلدن تے تلے آرڈر وی اسی دے چلدن پئے۔ ساݙے کولوں دلیل ہے ساݙے اپݨے رب دے اتے۔ ایویں تاں اللہ رب العزت فرمایا نبی علیہ السلام کوں، میرا پیغمبر منگ انہاں مشرکین مکہ کولوں دلیل۔ اوئے تساں تاں آہدے ہو اللہ توں سوا ہور وی مشکل کشا ہے، حاجت روا ہے، غیب دان ہے، نفع نقصان دے مالک ہے، عزت ذلت دے مالک ہے۔ بھڄ جاؤ، ذرا میکوں دلیل تاں پیش کر کے وکھا ݙیو۔ او بھڄ جاؤ، قل، میرا پیغمبر آکھ انہاں کوں، جنہاں کوں اللہ توں سوا سݙیندے ہو، أرأيتم ما تدعون من دون الله، جنہاں کوں اللہ توں سوا تساں سݙیندے ہو، ذرا میکوں ݙکھاؤ تاں سہی، أروني، میں محمد رسول اللہ کوں ݙکھاؤ، ماذا خلقوا من الأرض، زمین دی کیڑھی تہہ انہاں بݨائی، زمین دا کیڑھا ٹکڑا انہاں بݨایا ہے۔ لے آؤ، میں محمد رسول اللہ دے سامݨے دلیل گھن کے آؤ، اگر تہاݙے اندر جرات ہے۔ نہ مویاں کوں تساں چھوڑیا ہے تے نہ جینداں کوں تساں چھوڑیا ہے۔ تے جنہاں کوں تساں ودے پکریندے ہو، اللہ تاں فرماندے انہاں کوں، لا يستجيبون لهم بشيء، او تاں ہک رتی دے وی جواب نہیں ݙے سڳدے۔ ذرہ وی انہاں دے ہتھ وچ اختیار کوئی نہیں۔ انہاں دی مثال تاں ایویں جیویں اپݨے ہتھ پاݨی دے اندر وچھا کھا، كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال۔ جیویں پیاسا بندہ کنویں دے اڳے کھڑ کے آکھے، آ پاݨی میرے منہ چ آ ونڄ، نہر دے کنارے تے کھڑ کے آکھے، آ پاݨی میرے منہ چ آ ونڄ، نلکے دے اڳے کھڑ کے آکھے، آ پاݨی میرے منہ چ آ ونڄ۔ ساری زندگی سݙیندا رہ ونڄے، ساری زندگی پاݨی کوں ٻلیندا رہ ونڄے کہ آ میری پیاس کوں ختم کر، آ میری پیاس بجھا ݙے۔ ساری زندگی سݙیندا سݙیندا ایویں مر تاں ویسی، لیکن کݙہیں پاݨی اوندے منہ چ کوئی نہ آسی۔ اللہ فرمایا، آکھ کملیا، میکوں چھوڑ کے نبیاں کوں سݙݨ آلیا، میکوں چھوڑ کے ولیاں کوں سݙݨ آلیا، ساری زندگی قبراں دے اتے کھڑ کھڑ کے سݙیندا سݙیندا مر تاں ویسیں، لیکن کݙہیں او تیری سݨ نہیں سڳدے۔ ما دعاء الكافرين إلا في ضلال۔ تے مسئلہ ایویں جیڑھا بندہ جنگل اچ ودا ہووے، جان دے ونڄݨ دا خطرہ ہووے، تے مردار وی پیا ہووے تے وت وی نہ کھاوے ڄاݨ ٻجھ کے، اگر مرسی تاں حرام دی موت ونڄ کے مرسی۔ کیوں جو شریعت اجازت ݙتی ہے پئی، اگر حرام وی ہووے تاں اتنا کھا گھنے جتنا اوندی جان بچ ونڄے پئی۔ اتھے پاݨی وی موجود ہووے، اسباب وی موجود ہوون، رسیاں تے گلاس تے لوٹے وی موجود ہوون، تے وت وی پاݨی نہ پیوے، تاں وی پیاسا مر ڳیا تاں کافر ہو کے مر ویسی۔ اتھے اللہ وی زندہ ہووے تے وت وی مویاں دیاں قبراں چٹے۔ اللہ وی زندہ ہووے تے گندے قطرے توں تہاݙی پیدائش کیتی ہے سو، وت پاݨی دے بلبلے چوں تہاݙا وجود تیار کیتا ہے سو، وت اتھے تیار کر کے تے وت تہاݙے سارے انگ وی برابر چا کیتے نے سبھائے۔ وت 9 مہینے، 10 مہینے تہاکوں تہاݙیاں ماواں دے پیٹاں چ رکھا اس پیا۔ وت اتھے ساہ پا کے تہاکوں ناف دے ذریعے غذاواں وی ݙیندا رہ ڳئے۔ وت اتھوں گھن کے دنیا تے گھن آیا ہے۔ وت دنیا تے جݙاں گھن آیا ہے، ناف والا رستہ خوراک والا بند کیتے سو، تاں ماں دی چھاتی دے اتے ݙو نہراں جاری کر ݙتیاں نے سو، تاکہ ہک پاسوں گھٹ ونڄے تاں ݙوجھے پاسوں وی پی گھنے، تاکہ توں بکھا وی نہ رہویں۔ وت 2 سال تک ماں پلیندی وی رہ ونڄے، وت چھڑوا کے تے وت توں کھا، میوے جات وی کھا، اے گوشت وی کھا رہندا، لیکن کھاویں حلال دا، حرام دا نہ کھاویں۔ گوشت حلال کھاویں، حرام۔ غیر اللہ دے نذر و نیاز وی نہ کھاویں۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ مردار وی نہ کھاویں وت توں، وت دم مسفوح وی نہ کھاویں توں، وت تریجھے نمبر دے اتے خنزیر وی نہ کھاویں توں، چوتھے نمبر دے اتے بابے دے ناں دی لسی وی نہ پیویں، بابے دے ناں دی مٹھائی وی نہ کھاویں، بابے دے ناں دی نذر وی نہ پیا کھاویں، بابے دے ناں دی جلیبی وی نہ پیا کھاویں، بابے دے ناں دے اتے ذبح ہوݨ والا ٻکرا وی نہ پیا کھاویں۔ پہلے نمبر دی حرمت مردار وی، ادنیٰ فی الاعلیٰ ہے۔ علماء ڄاݨدن پہلے نمبر دی حرمت مردار وی، اس توں ودھ کے وت تھوڑی حرمت زیادی ہوئی ہے، وت دم مسفوح وی۔ اس ڳلوں دم مسفوح کوں استعمال کرݨا وی جائز کوئی نہیں، دم مسفوح کوں ویچ کے پیسے استعمال کرݨا وی جائز کوئی نہیں، تے دم مسفوح نال تعویذ لکھݨا وی جائز کوئی نہیں۔ لوگ اڄ ککڑ گھن کے تعویذ لکھݨا شروع کر رہے۔ دم مسفوح نال قرآن دیاں آیتاں لکھݨا، اس توں وݙی حرمت کیڑھی، بے حرمتی کیا ہے؟ اس ڳلوں اے ترائے چیزاں تے تریجھے نمبر دے اتے خنزیر دا گوشت ہی، او وی حرام ہے وی، ادنیٰ فی الاعلیٰ۔ تے چوتھے نمبر دے اتے ما اہل لغیر اللہ بہ، چوتھے نمبر دے اتے بابے دی قبر دے اتے مرغا ذبح ہوݨ والا وی حرام ہے وی، مٹھائیاں تقسیم ہوݨ والیاں وی حرام نی، جلیبیاں ونڈیجݨ والیاں وی حرام نی، دودھ تقسیم ہوݨ والا وی حرام ہے وی، اتھے لسوڑیاں کھاوݨا، اے سارے حرام نی۔ بچ ونڄے، حرام توں بچ ونڄے، نہ کھاویں۔ اللہ رب العزت ڳݨوا کے ݙے ݙتے نی۔ تے ایہو جئی جیڑھے ہوون پائے، خیال رکھیں، بابے دے ناں دے کھاوݨ والے، انہاں دے اگر او وی ذبح کرنی تاں نہ پیا کھاویں۔ مشرک دیاں کٹھیاں نہ کھاویں، حرام ہی نی۔ اڄ ݙینہہ تک کسی امام، کسی محدث نہیں آکھیا جو مشرک دی کٹھی حلال ہے، بلکہ نص پیش کیتی ہے سعودی عرب والے، ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ وانہ لفسق ان الشیاطین لیوحون الی اولیائہم۔ خبردار، خیال رکھیں، جیندے اتے اللہ دا ناں ذکر نہ کیتا ونڄے، او نہ پیا کھاویں۔ بھاویں ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙتا ونڄے، تاں وی حرام ہی وی۔ امام ابو حنیفہ دے نزدیک ذبح کرݨ والا حاجی وی کیوں نہ ہووے، ذبح کرݨ والا موحد لوہے دی لٹھ وی کیوں نہ ہووے، ذبح کرݨ والے تقوے دا پہاڑ وی اپݨے آپ کوں سݙاوݨ والا کیوں نہ ہووے، اگر ڄاݨ ٻجھ کے تکبیر پڑھݨا جانور دے اتے چھوڑ ݙیوے، تاں وی حرام ہی وی پیا۔ اگر ایویں حاجی حج تے ڳیا ودا ہووے تے احرام ودا ٻدھی ہووے تے شکار چا کرے اتھے حرم دا، تے توڑی لکھ دفعہ وی تکبیراں پڑھدا رہ ونڄے، حاجی اس دی وی ذبح حرام ہی وی۔ او شکار کیتا ہویا حرام ہے پیا، نہ حاجی آپ کھا سڳدا ہے تے نہ کوئی اوندی ذبح کھا سڳدا ہے۔ کیوں جو اللہ منع کر ݙتا ہے، او مسلمانا، حالت احرام وچ تے شکار نہیں کھیݙݨا۔ اللہ جݙاں منع کر ݙتا ہے، تیکوں رک ونڄݨا چاہیدا پیا۔ اس ڳلوں بچدا رہ ونڄے، حراماں توں وی بچدا رہ ونڄے۔ تے جیڑھا شرک کرے، شرک کرݨ والے دی وی ذبیحہ حرام ہے۔ اوئے توں تاں شرک کرݨ والا دا آہدے، جیڑھا بے نمازی ہے، پنج وقت نماز پڑھدا نہیں، اوندی وی کٹھی حرام ہے۔ جیڑھا بندہ نماز دے نیڑے لڳدا نہیں نا، اوندا فتویٰ سݨاواں تہاکوں سعودی والا نا۔ تھوڑے ہندو جنہاں دیاں بیویاں برقرار رہ ونڄن۔ انہاں آکھے جیڑھا بندہ میاں بیوی چوں نماز ہک پڑھدے تے ہک نہیں پڑھدا، انہاں دا نکاح آپس وچ رہندا ہی نہیں۔ کیونکہ اسلام وچ تھی ویندن خارج، تے موحد تے کافراں دا نکاح آپس وچ ہو سڳدا نہیں۔ اے سعودی والاں دا فتویٰ ہے، فتاویٰ بلد الحرام ونڄ کے چیک کرائے، اس وچ فتویٰ ݙتا ہے انہاں۔ اس ڳل مشرک دی کٹھی تے تاں حرام ہووݨ تے کوئی اختلاف ہی کوئی نہیں، اگرچہ علماء جنہاں اختلاف کیتے صرف کھاوݨ دی خاطر۔ قرآن دی اصطلاح دے وچ اہل کتاب صرف یہودی نصرانی ہن، ہور کوئی طبقہ کوئی نہیں۔ باقی جیڑھا بے نمازی ہے، پنج وقتی نماز پڑھدا نہیں، اوندی کٹھی وی حرام ہے، نہ کھادیا کر۔ فتاویٰ اسلامیہ ونڄ کے ویکھ۔ او آہدے، بادشاہ، کھاوݨ نال کیا فائدہ؟ کوئی حرج نہیں، کھادی آؤ جتھوں مل جاوے۔ ہور تاں حرج کوئی نہیں، نہ تیری نماز راہسی، نہ تیرا روزہ راہسی، نہ تیری زکوٰۃ راہسی، نہ کوئی تیرا حج راہسی، ہر چیز برباد ہو ویسی۔ اس ڳالھوں خیال رکھیا کر، یا تاں آپ ذبح کیتی کر تکبیر پڑھ کے، یا موحد کول ذبح کرائی کر، ورنہ اپݨے جانور کوں حرام دی موت نہ ماریا کر تے نہ توں کھادیا کر۔ باقی جیڑھا تیکوں کوئی آکھے بادشاہ دلیل، دلیل، اوکوں آکھ بھئی البینۃ مدعی والیمین علی من انکر۔ دلیل حدیث متواتر ہے، متواتر دا منکر کافر ہوندا ہے۔ اور اس دی دلیل اثبات دے اتے ہوندی ہے، منفی تے نہیں ہوندی ہمیشہ۔ دلیل اس کوں چاہیدی ہے، اساں پیش کرݨے تے شواہد پیش کرے۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ تساں تاں نہ کھاندے ہوسو نا۔ اے تاں میکوں یقین ہے بھئی تساں قل خوانیاں دے نیڑے وی، تیجاں دے نیڑے وی، چلی سوا کھاندے ہیوے تاں حرام ہی کھاندے ہو، حلال سمجھ کے نہ کھاوائے۔ اے سارے احسان میرے اللہ دے ہن، کھاوݨ واسطے جو کجھ نعمتاں ݙتین، اس ذات ݙتین۔ لہذا جنہاں کوں تساں معبود سمجھیندے ہو، تاں لے آؤ میرے سامݨے دلیل۔ ماذا خلقوا من الارض، انہاں زمین اچ کے چیز پیدا کیتی ہے پئی؟ اگر دلیل زمین اچ نہ گھن آ سڳو، تاں بھڄ آؤ وت، ام لہم شرک فی السماوات۔ وت ذرا اتے نظر چاؤ، آسمان ول ویکھو کہ جنہاں کوں مشکل کشا تساں سمجھی ودے ہو، ݙسو تاں سہی، آسمان دا کیڑھا ٹکڑا تہاݙے معبوداں پیدا کیتا ہے؟ کیڑھا آسمان دا ٹکڑا ہے، کیڑھی جگہ آسمان دی ہے جنہاں تہاݙے معبوداں بݨائی ہووے؟ ذرا لے آؤ دلیل، اگر ہے تہاݙے کولوں تاں۔ ائتونی بکتاب من قبل ھذا او اثارۃ من علم ان کنتم صادقین۔ جݙاں تہاݙے کولوں زمینی دلیل وی عقلی کوئی نہیں، آسمان ولوں وی کوئی نہیں، تاں ائتونی بکتاب من قبل ھذا، قرآن توں پہلے جتنیاں وی کتاباں، تورات، انجیل، زبور، صحف ابراہیم ہن، ذرا کوئی ہک دلیل تاں پیش کرو چا، جتھے اللہ فرمایا ہووے تو میں تہاݙی سݨدا نہیں جب تک تساں وسیلہ نہ ݙیو۔ بابا، واسطہ ای شہباز قلندر دا اللہ سئیاں، واسطہ ای امام بری دا، واسطہ ای شاہ حسین دا، جتھے اللہ آکھا ہووے تو جب تک واسطہ نہ ݙیسو میں سݨدا کوئی نہ۔ اوئے کملیا، توں تاں رضائی دے وچ ستی جھا تے وی نی چا کریا، اپݨے منہ نال وی نہ آکھیا، دل دا بھانڈا اتے کر کے میں اللہ ول سدھا چا کریا، تے اپݨے دل اچ تھوڑا جیہاں رواٹ پیدا چا کریا، اپݨے دل اچ تھوڑی ہک غم دا اظہار چا کریا۔ ایویں ہنج وی تیری زمین تے اڄاں نہ وڑی ہویا، اڄاں تیݙے سراݨے تک ہنج وی نہ پہنچیا، تو میں اللہ پہلے معافیاں کر ݙیواں۔ اس ڳالھوں جݙاں میکوں سݙݨا ہووی، کہیں دے واسطے ݙیوݨ دی ضرورت کوئی، کہیں دے ہاڑے ݙیوݨ دی ضرورت نہیں، کہیں دے وسیلے ݙیوݨ دی ضرورت کوئی نہیں، کہیں دے محابے ݙیوݨ دی ضرورت کوئی نہیں۔ صرف اللہ نال چپ کر کے ڳلاں چا کیتیاں کر۔ اللہ دی قسم ہے، ایویں تھوڑا ہک توں اللہ ول توجہ ہو ڳیا کر تے سارے گناہ اللہ معاف کر ݙیسی آ۔ او دنیا دے قانون، دنیا دے اصول، دنیا دے ضوابط۔ اگر انساناں کولوں غلطی ہو ونڄے تاں آہدن پیو کوں ٹور کے گھن آؤ، بھرا کوں ٹور کے گھن آؤ، مامیاں کوں گھن آؤ، ملویراں کوں گھن آؤ، استاداں کوں گھن آؤ، پیراں کوں گھن آؤ، امیراں کوں گھن آؤ، خاناں کوں گھن آؤ، مہراں کوں گھن آؤ، تاں تہاݙی ساݙی صلح ہو سڳدی ہے۔ اگر تساں نہ گھن آئے تاں وت تہاݙی ساݙی صلح کوئی نہیں۔ میں اللہ آہداں، اتھے کہیں کوں سݙݨ دی لوڑ نہیں، اتھے پیو کوں ٹور کے گھن آوݨ دی لوڑ نہیں، اتھے بھراواں کوں ٹور کے گھن آوݨ دی لوڑ نہیں، اتھے پیراں کوں ٹور کے لے آوݨ ضرورت کوئی نہیں، اتھے نواباں کوں ٹور کے گھن آوݨ دی ضرورت کوئی نہیں۔ اتھے توں بھاویں اٹھی وی نہ سڳدا، اگرچہ توں پاسا وی نہ بدل سڳدا، اپݨے دل آلا بھانڈا میں اللہ ول سدھا چا کر تے انج چا کر، اللہ، میں جتنیاں وی غلطیاں کریندا رہ ڳیاں، میں ہݨ معافی منگداں، میکوں معاف چا کر۔ اگر معافی دے لفظ بعد اچ نکلسن تے نحن اقرب الیہ من حبل الورید، میں اتنا قریب ہاں، اتنا قریب ہاں، تیری شہ رگ وی تیرے نزدیک کوئی نہیں۔ اڄاں منہ چوں لفظ بعد اچ ودے نکلدے ہوسن، تے میں دلاں دے راز ڄاݨݨ آلا، اڄاں منہ چوں کڈھے وی نہ ہوسنی، تو میں سارے گناہ تیرے معاف کر چھوڑساں۔ میری رحمت بے بہا ہے۔ تو میرے اگر مجاہداں، شہیداں دے سردار حمزہ کوں وی اگر کوئی قتل کر کے آ ڳئے تے رو پئے تاں ہی میں اوکوں خالی پچھے تے نہیں ولݨ ݙیندا۔ او میریاں رحمتاں تاں بے بہا ہن، او کملا انسان آ، کیوں پریشان تھیندیں؟ ہک دفعہ خدا نال اپݨی رچا کے تاں ویکھ توں۔ اس ڳالھوں اے گھن آؤ کتاب، قرآن توں پہلے کوئی ہک دلیل تاں پیش کر ݙیو، جتھے اللہ آکھے تو میں سݨدا نہ، انہاں دی سوا جب تک انہاں دا واسطہ وسیلہ نہ رہسی۔ اگر تہاݙے کول اے کوئی نہیں، او أثارة من علم، یا کوئی پیغمبر دا حوالہ چا ݙیو۔ نوح پیغمبر وی گزریا ہے، بابا ابراہیم وی گزریا ہے، بابا صالح وی گزریا ہے، بابا یعقوب وی گزریا ہے، ایوب وی گزریا ہے۔ یعقوب علیہ السلام 40 سال تک روندے تاں رہ ڳئے، لیکن ہاڑا کہیں دا نہیں ݙتا۔ تو آکھا انہیں واسطہ ہئی نوح پیغمبر دا، واسطہ ہئی صالح دا، واسطہ ہئی فلاں پیغمبر دا۔ نہیں، نہیں، روندے رہ ڳئے، لیکن میری رحمت نال وی امید لائی رہ ڳئے۔ تے جیڑھا میری رحمت نال امید چا لاوے کہ نہیں، ساری زندگی میں رووݨ نہ ݙیندا ہوندا، روندیاں دیاں ہنجواں میں ضرور پونجھ چھڑیندا ہوندا، جیویں یعقوب پیغمبر دیاں میں ہنجو پونجھیاں ہن۔ اگر اڄ وی تیرے اتے کوئی ݙکھ تے مصیبت آ ونڄے، اوئے کملا، میرے نال رسائی توں چا کریں تاں تیریاں ہنجواں وی میں آپ پونجھ چھڑیساں۔ میں کݙہیں پریشان اپݨے کوں نہیں ہوندا۔ تو میرے دروازے تے عورتاں وی روندیاں آ ونڄن، تاں وی روندیاں ہن تے ہسدیاں میں پچھے ولا چھڑیندا ہاں۔ آ میرے نال ذرا ایمان آلے تقاضے تاں توں پورے کر ویندا۔ تے باقی میرا دروازہ چھوڑ کے غیراں کوں سݙے، اے ایمانداراں دا کم نہیں ہوندا، اے نمک حلالیاں دا کم نہیں ہوندا، اے نمک حرامیاں دا کم ہوندا ہے۔ کھویندا میں آں، پلیندا میں آں، پویندا میں آں، ہسیندا میں آں۔ تہاݙی زندگی تے موت حیات دا مالک میں اللہ آں پیا۔ وت میں اللہ کوں چھوڑ کے غیراں ݙو بھڄے تاں وت اے نمک مرداری ہوئی، شرافت آلا کم کوئی نہ ہویا۔ اس ڳالھوں میرے پیغمبر وی مسئلہ آ کے بیان کیتا ہے، تاں ایہو بیان کیتا ہے، اعبدوا اللہ، اے لوگو، عبادت کرے تاں صرف اللہ دی۔ رکوع، سجود، قیام، تشہد، جو عبادتاں قولی ہوون تاں وی اللہ واسطے، فعلی عبادتاں کرے، کہیں دے اڳوں متھا وی جھکائے تاں صرف اللہ دے اڳوں، غیراں دے اڳوں نہ پئے جھکائے۔ اگر کہیں دے اڳے ٻوتھی ݙنگی کرݨی پوونے تاں تعریفاں دے وچ اللہ دی کرائے، ہور کسے دی نہ پئے کرائے۔ اگر جیڑھے میں مال ݙتے ہن پئے تہاکوں، نذر و نیازاں تے دیگاں چڑھائے تاں وی اللہ دے ناں تے چڑھائے، غیراں دے ناں تے نہ پئے چڑھائے۔ اس ڳالھوں سارے پیغمبر اسی مسئلے دی دعوت ݙیندے رہ ڳئے۔ اوئے لوگو، اپݨا ایمان بݨا گھنو۔ اگر ایمان بݨیسو تاں جہان بݨ ویسنے، اگر جہان بݨ ڳیا تاں انسان بݨ ویسو۔ اگر تساں ایمان نہ گھن آئے تاں انسان کوئی نہ رہسو، اگر ایمان نہ گھن آئے تاں جہان وی اجڑ ویسنے، آخرت وی برباد ہو ویسنے۔ کیونکہ جہان ہے ایمان دے سر دے اتے، اگر ہک دا ایمان وی باقی رہیا تاں اس ایمان آلے دے منہ کولوں اللہ ساریاں کوں کھویندا رہ ویسی۔ جݙاں ہک ایمان آلا وی نہ رہیا باقی، تاں وت اس وقت قیامت برپا ہو ویسی، ساری دنیا ختم ہو ویسی، اتھے انسانیت دا نام و نشان وی کوئی نہ رہسی۔ اس ڳالھوں جتنے 360 بت بݨائے ہوئے نے مکے آلیو، سارا کجھ چھوڑ ݙیو۔ اے شودے کجھ نہیں کر سڳدے، تے جتنے اللہ توں سوا غیراں کوں سݙیندے ہو، او شودے کجھ وی نہیں سݨ سڳدے، کوئی جواب وی نہیں ݙے سڳدے۔ انہاں کوں تاں پتہ وی کوئی نہیں کہ ساݙیاں مزاراں تے قبراں تے کون آیا ہے۔ کہ اودوں ݙینہہ قیامت دے اللہ پیغمبراں دیاں وی صفاں بݨا کے پچھݨا ہے، یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ ساریاں پیغمبراں کولوں پچھݨے، اللہ ݙسو میݙے رسولو، تہاݙیاں قبراں تے آ کے سݙیندے رہ ڳئے، تہاکوں پکریندے رہ ڳئے، تہاݙے ناواں دیاں نذر و نیازاں ݙیندے رہ ڳئے، تساں کے انہاں کوں جواب ݙتا؟ آکھسن، لا علم لنا، ساکوں کوئی علم کوئی نہیں۔ اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول وی پچھݨا ہے، ݙسو میرا رسول، توں آ کے آیا ہاویں کہ میرے روضے تے آوائیں، میکوں سݙائے تے میں سݨساں، میں تہاکوں ویکھساں، میں تہاکوں ڄاݨ گھنساں، میں تہاݙیاں مشکلاں حل کریساں۔ کیڑھا سبق انہاں کوں پڑھا کے آیا وے؟ اللہ دے رسول وی فرماوݨا، لا علم لنا، اللہ میکوں کوئی علم کوئی نہیں، میں نہیں ڄاݨدا۔ صحابی کس کوں آہدن، پتہ ہے تہاکوں؟ او صحابی دی تعریف آندی نے، صحابی کون ہوندے؟ ہاں؟ جیڑھا ایمان گھن آوے تے رسول اللہ دی صحبت اختیار کرے ایمان دی حالت وچ، او کون بݨدے؟ اگرچہ رسول اللہ کوں نہ وی ویکھ سڳے، لیکن ایمان دی حالت وچ صحبت اختیار کرے، او کون بݨدے؟ عبداللہ ابن ام مکتوم نابینا صحابی نے، رسول اللہ کوں ݙٹھا تاں نہ، لیکن ایمان گھن آئے ہن، محفل وچ ٻاہندے ہن، صحابی ہن یا نہ ہن؟ تاں معلوم ہویا صحابی واسطے رسول اللہ کوں ݙیکھݨا ضروری نہیں، ایمان دی حالت وچ صحبت اختیار کرݨا، مردے دم تک ایمان تے قائم رہݨا، اے کون ہے؟ ہݨ ذرا اتھے توجہ کرائے۔ جیڑھا بندہ آکھے رسول اللہ ویہدا ہی ہے وچوں تے سݨدا وی ہے، رسول اللہ کوں پتہ ہی لڳ ویندے فلاݨے دا ماموں ہے، فلاݨے دا نانا ہے، فلاں دا چاچا ہے، تے دعویٰ کرے نا میں صحابی ہاں، ایندے واسطے رسول اللہ کوں ویکھݨا ضروری نہیں۔ رسول اللہ تاں ایکوں ویکھ گھدے ہے نا، ایندے نظریے دے مطابق آکھے میں صحابی ہاں۔ تو اگر جیڑھا رسول اللہ کوں ویکھے وی سہی تے ایمان نہ گھن آوے تے صحابی نہ بݨے تاں کون بݨدے؟ ابو جہل بݨدے۔ صحابی او ہوندے جیڑھا رسول اللہ دی محفل اختیار کرے، ایمان دی حالت وچ تا حیات ایمان تے راہوے۔ اگر رسول اللہ ویکھدا وی ہے، سݨدا وی ہے، ڄاݨدا وی ہے، وت او جیندا اے نظریہ ہے کہ سݨدا ویہدا ڄاݨدا پئے، میں نہیں ویکھ سڳدا، آکھے اپݨے آپ کوں میں صحابی ہاں، او صحابیت دا دعویٰ کرے، جیڑھا اوکوں اڳے آ کے رس اوندے نال محفل اٹینڈ کریسی، او مسلمان ہوسی تاں اس دے اگر محفل اختیار کیتے تاں او تابعی بݨسی، تابعی دا شاگرد تبع تابعین بݨدا ہوندا ہے۔ اگر او صحابی دا دعویٰ نہیں کریندا، منݨا پوسی ابو جہل ہے، صحابی نہیں بݨ سڳدا۔ صحابی تاں ہوندا وی او جیڑھا رسول اللہ دی ایمان دی حالت وچ محفل اختیار کرے، تا حیات ایمان تے راہوے۔ اگر اے چیز نہیں تاں قطعاً وی ایمان اوندے اندر نہیں۔ لکھ دفعہ وی دعویٰ کریندا رہ ونڄے، بے ایمان دا بے ایمان ہی راہسی، ایمان نہیں آ سڳدا۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، اگر سچے ہو تاں دلیل گھن آوے، میرا پیغمبر انہاں کوں آکھ، آ ایماندارو، خیال رکھائے، ایمان ہݨ آ ڳئے تہاݙے دلاں چ، تے ہݨ تساں کے کرݨا؟ لا تتبعوا خطوات الشیطان، ہݨ شیطان دے قدماں تے چڑھ کے اپݨے ایمان کوں برباد نہ پئے کرائے۔ ہݨ شیطان دے قدماں دے اتے رہ کے اپݨے ایمان کوں ضائع نہ پئے کرائے۔ شیطان دے قدماں دے اتے رہ کے ہݨ قرآن دی دھڑ نہ چھڑائے، ہݨ قرآن کوں نہ پئے وسرائے، قرآن کوں یاد رکھائے۔ ہر لمحہ، ہر لحظہ، ہر وقت، ہر ٹائم which اللہ دے قرآن دی آوازاں ݙیندے رہے۔ رہ ونڄے۔ ساری دنیا ناراض ہووے، کوئی ڳل نہیں، لیکن قرآن دی دھڑ نہ پئے چھڑائے، قرآن کوں قابو کر کے رکھ گھنائے۔ پہلا نمبر وی قرآن دا ہنے، ݙوجھا نمبر سنت رسول اللہ دا ہنے پیا۔ تے جتھے اللہ دا قرآن آکھ ݙے، اتھے رسول اللہ کرے قرآن دے خلاف نہیں ٻول سڳدا ہولا۔ اس ڳالھوں تاں اصول ٻدھے ڳئے، سب توں پہلا نمبر قرآن دا ہوسی، ݙوجھا نمبر سنت دا ہوسی، تریجھا نمبر اجماع امت دا ہوسی، چوتھا نمبر قیاس مجتہدین دا ہوسی۔ جتھے قرآن دا مسئلہ آ ونڄے، اتھے اللہ دے رسول کرے قرآن دے خلاف قطعاً نہیں ٻول سڳدا۔ اللہ دے رسول قرآن دے خلاف نہیں ٻول سڳدا۔ جیڑھا آکھے اللہ دے رسول قرآن دے خلاف ٻولیندے، نعوذ باللہ من ذالک، اے تاں اختلاف پاوݨ والی ڳل ہے۔ سارا جہان تاں بدل سڳدا ہے، لیکن کݙاہیں رسول اللہ قرآن دے خلاف نہیں ٻول سڳدا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ امیر